اینو نہ سرحال بعض زبرز مننگ تی انتے کہ انسان تینا قدر نہ پہچان اور تینا اہمیت نہ زیا ہیت کے گک اگر کہ نن انسان بطور انسان تینا اہمیت تینٹ پو متون تینا عزت تینٹ چاہتون تو گڑا پین کا سنہ نہ مردانہ امید کرنی کینے میرے وانک انسان اگر گڑاس کننگ نہ سوچی کیا چکارے مس کننگ نہ سوچی تو کلن مالا وہ تینا سوچ جوڑ کے تینا سوچ جوڑ کے کونگا پد اونا عمل اونا کردار ہمو سوچنا حسابت مرک اور اگر انسان گڑاس ہندونو کننگ خواہ کی مجھا مخلوق اوڑ امبر چلیں گی یا اوڑ امبر ہمو وڑ کارے ماتے کے تو او ان کے تینا اران ہمو کارے میں شروع کے تینا اران شروع کے ایک ولدہ تینا کہرنا سیال لاتے ٹی ولدہ تینا ہمسائے گری ٹی ولدہ تینا علاقہ ٹی تینا مجھا آلو مٹی دا کلے گڑاتے کے لیکن اگر انسان نہ قدر اور پہچان نہ ہیت مرے تو اولی کو گڑا داڑے بری کا کہ انسان تینا خوبی تا پہچان مرے اولی کو گڑا اگر انسان تینا خوبی تا پہچان مرک تو تینا صلاحیت تی پو مرک او تینا خوبی تا زیا باور تخک کہ ای دافتے پین زیادہ جوان کرنی کیوہ ہندہ وجہ مرے گا کہ انسان ارٹمی کو گڑا انتس بری کے عزت کرنی تینا عزت اراتم اس کا نن تینٹ کپن تو ایلو تینا عزت کرنی کے ہمو اعتماد ہمو ارا کے ایمان اور ای پاف کے ارا کے باور ارے انسان نزیا کہ ہاو الحمدللہ ای داخل عزدارو بندہ غسیو ٹی تینا رسپیکٹ تینٹ کے ای جوانو پوچھ بینے و ای جوانو سوچ استخ و ای جوانو انسان سیوٹ کنا کردار جوان ارے ای کس کے بغض یا برائی تخبر تو کنا عزت ای تینٹ کے و ای تینے بطور انت خنے و اسی بار نم تینے ہوبو کہ نن آدینگ نمونا سلین اور نن تینے بطور انت خنے ننی تینا خامیک نظر برے رہے تو ننے ہمو خامی تے ختم کروئیے اگر کنے تینا جوانیک نظر برے رہے تو کنے ہمو جوانی تے ایلو تے کی جوان کروئیے رہے یعنی ایلو تا کھارے مٹی بروئیے ایلو تے کی جوانی اس کروئیے تینا زندے ایلو تے فیض تیرو کو انسان اس جوڑ کروئیے رہے اور ہندون انسان نہ قدر و قیمت ودی مرک تینا عزتی تینٹ چاوا تینا زیا کنے اعتماد ارے کنے تینا زیا باور ارے تو ہی تینا شخصیت مضبوط کیو کنے دا گڑانا علم مرک کنے دا گڑانا اسے باور اس مرک کی ای انتسم کرننگ اٹوٹ ارا کاڑے میں کرننگ اٹوٹ اوٹی جوانی ام ڈکو کرے اور ایلو تے کیم فائدہ ارے ہندون مسٹمی کو گڑا انتسرے کی تینا حد و حدودات مقرر کبو بازنگا سیالداری بازنگا سنگتی بازنگا کچاری کندون مرے کراٹی احترام مفق خاص کر نما احترام مفق او کرنے ہر بندغ نمے تینا حساب اٹ چلے فنگ نہ سوچ خلق انو میں ہمو کارے ماتے تک کہ دادم کر ایدم کر داڑے نہ پاننگ ہیل کرو یہ نہ کرننگ بلو سے کرنا پان کی استا خلص تخو کوئی تسرے کیا سندونو بندغس کا نا مقابل سلو کرے کیا را دی منع کرنی کپر بلو پاورفل بندہ سرے یا اہمیت والا بندہ سرے لیکن وہ ارا ڈیمانڈ یارا ہی تے کننگ اٹی او کنا وسن پیشن ہے تو ہی نہ پاننگ ہیل کیو ہنن تینا غلطی تین ہیل کبو جواننگ انسان امو مری کیرا تینا غلطی مننگ ارا تینا غلطی تے مننگ تو نوار ور تینا کامیابی اور تینا ناکامی اسے جوانو نظر سے انورک اور ناکامی برائی ٹیوپ دا اوراٹی اگئی کارے مسکرے نوٹ اور کنی نگر ناکامی اس مسن تو یہ اراڑے غلطی کرے نوٹ یہ مو غلطی پٹے اور ولدا واپس شروع ہونی تینے ولدا مکارے میں شروع کے اور دا وارا ای مثبتنگا سوچ تو اوار بسنٹ دا سے یہ مو غلطی کپر کیا والا یہ را غلطی کرے ہندن انسان نا صلاحیت آتے اونا باور مننگ ضروری ہے او ان کی کہ ایلو تے تو تینا مقابلہ شروع کی فلانی تو دا گڑا رے کنتو انتف فلانی کنتو اوار اسی اسکول اٹی اسی کلاس اٹی اسی جاگا خوانا او اینو مونا پیشتما ای دسکنے انداڑی تمو کٹ انت وجہ سری داو گڑا اپا بو کے پلانی امر داڑ سرمس داو بو کے پلانی امر محنت کرے اونا محنت اونا اسٹرگل اونا دیر دیتارے بارفنگ نہ کیا را ترتیب بس او انتس سکر نن صرف ہمو گڑائے خانے نے کہ ایلو بندغ جوان کننگ اٹی دا خمپنے کہ ایلو بندغ دا جوان کننگ نا رئی اسکان یا دا جوان کنو کا وقت اسکان امر سر مسک تو ننی دا گڑاتے ہو روئی رے ہندون تینا مقصد ہے ہمیشہ تینا خانتمونا تخبو دے انن تینا محنت تے تینا مقصد تو آوار تخبو مضبطنگا سوچ تخبو جواننگا بندغا تے تو طولبو انتے کی جواننگا بندغا تے انتخاب کننگ جواننگا بندغا تے کچاری ٹی طولنگ جواننگا بندغا تے تو سنگتی کننگ نما زندے نمے ہر ورڈ نہ فائدہ اتکارا ورڈ نہ بندغا تے ٹی طولی رے ہمو ورڈ مرے رے ہندون تینا وقت نہ قدرے کبو اور تینا کہرے نا ارا جواننگا کارے ما کرے روفت پین بہتر کرنی کہ ہر دے گڑاس نہ گڑاس ہیل کبو ہیل کرنی نہ کیا پروسیس ارے ہیل کرنی نہ کیا ترتیب آ کرے اوت کبھی ختم کرو یہ افق ہر دے ٹی اللہ رب العزت نن کے اسے اندونو قسمت اسے اندونو دے اسے اندونو جوانی اس لکانے کہ نن ہر دے گڑاس نہ گڑاس ہیل کینے تو ارا وقت زند نہ گڑاس ہیل تنگٹی تو نن تے ہیل کپن ہر دے گڑاس ہیل کبو تاکہ نما زندگی پین جوانی بنی کے